horta walaalaha yari Jabuuti, inta dalka gudihiisa joogtay inta dibaddaba maanta xagga waan ka salaamayaa. Okay, salaad kadib waxa weeyaan maxaan maanta videogan u duubay. Anigu horta waxay dabeecada markastaba marka wax iga yaabiyaan waan jeclahay inaan ka hadlo. Anba aqal han dhex joogo anba dibad han joogo. Waxa maanta anoo shaqo u socda wallaahi biyantu shaqan u dhaqaaqaya. Shucuurta igu dhaliyey iga cadhaysiiyey een yidhi aan damcay baan u jeedaa inaan xoogaa yar video soo duba waxa weeyaan tutaler anoo yaro qurcaan ayaan rasuul soo sugay yar ahay. Maxaan arkaa xaafad weyntii kartisad baan u malayn oo dadkii biyihii lagu goynayo swadiso biyahay xadan okay boliis iyo gruubkii onetka okay su-aasha aan isweydiinaya waxa weeyaan walaalayaal ee maanta maankayga kicisay in war anoo xukuumadda la hadlaya iyo shicibweynaha dhammaantood war dadku inay biyo xadaan maxaa baday, war dadku inay kooraan xadaan maxaa baday. Su-aasha horta ma la isweydiiyey. Ismaaciil cumar maalintu xukunkaa qabtay ilaa maanta laga joogo saynkee moondaama soconaa. Okay, gaadhow qoraal waxaan akhrisanayay Ismaaciil cumar intaa uu taliska haya waddanka 7 jeer bay miciishadu kacday. 7 jeer ayay miciishadu waddanka kacday. Daasada caanahee kooski plus au moins 1500 kun iyo shan boqol kun lix boqol baa la siinaya maantana je sais pas 5000 bay socotaa. C'est un simple exemple ma qaatay. Waxyaalada kale kama bixi karayno miciishadu dadku ku noolaadaan. Okay, dowladaha ummadooda jecel, dowladaha dadka xukunka haya ay wadaninimada qalbiga ku dhahan tahay marxaladaha marka la galo sida adduunku yaqaano dadka mashaarada loo kordhiya. Ismaaciil cumar ilaa maanta talada qabtay ilaa maanta 1% salaarka dadka loo kordhiya ma jirto. Wax ka dhaca mayna wax kusoo kordha ma jirto. Resamo waxaan maqlayaa in tii oo waddanku marxaladda ku jirto ay 7 jeer miciishadu kacday, ay dadku dhiban yihiin, haddana sheekadii 10% waagii dagaalka fruitka la soo celiyo. Okay, soi-disant c'est de poc dagaal baa la galay baa la yidhi soomaa budget militaire kaa kordhay. Okay, ciidanku waa 3 mil 5 mil buu ahaa 30 mil baad qorteen. Okay, budgetgaa kordhay 2 fois 3 fois buu budget militaire ku triplay soomaa. Haye, maanta maxaa dhacay? Ummadda dhibaatada haysato, baahidii ay baday koraankii biyaha inay xadan. De waxa maanta baahida ugu wacan koraankii biyaha inay xadan waa maxay? De waa miciishada kacday, waa nolosha qaaliyuuday, waa dhibtaa haysata. Ayagoo ummaddu mashaqada ku jirto ayaa haddana maanta laleeyahay mishaaradii baan kordhinaynaa. Sheekadii 10% waagii dagaalkii fruitka ayaa soo noqotay. Sheekadii waagii ayaa soo noqotay. Marka xaqaabin walaalayaal, reer Jabuuti maxaa loogu talagalay inay ku noolaadaan horta? War maxaana inaygu talagalay? Ayaga koraanku waa bilaash, biyuhu waa bilaash, baabuurka dieselka waa bilaash, takhtarkoogu waa bilaash, waa tuu frepeeyey. Miskiinkan kartisad ku noolee maanta biyihii laga goynayo maxaa sidee u dhacday in maanta nolosha heerkaa loogu dhimo? Wallaahi waa wax maanka weerinaya weyaan. Waa wax maanta maanka ibni aadanka qarxinaya. Récemment iminka lacagta dadka loogu goynay waxaa loogu marmarsiyoonayaa ifare crisidkan covidka ka dhalatay. Covidku markuu dhacay quelques temps après dowladda Jabuuti lacag baa la siiyey, des millions d'euro baa la siiyey pour dhaqaalaha si loo stabiliseeyo. Aawa lacagti xageed marisan seetraadeed. La question que je pose waa seetraadeed, xagee martay? Paske maanta lacag waad hesheen, aad dhaqaalaha ku stabiliseen oo kriiskan adduunka taabatay, aad waddanka dhaqaalihiisa ku koftiin, ma xaggaad mariseen? Lacagta xaggee martay? Ma jirto. Maantana heer waxaa la socdaa waa kaas biyi dadkii lagu goynaya. Marka walaalay reer Jabuuti hadal badan ahaan ma bixiso, sidana waa darxumo. Maxaa xalaa?
والله متى أم بالوجري ما مشقتها أم بالوجري أيا كان ما أنت وحكت تواو بلاش نلاش تواو بلاش ما دحدا جيبوتي كوا يوروب تجوجا شيء أنوليهين بيقول استي أنوليهين وما نورو والله نيكا ما أنت من السركا يوروب كوراك يبيع وبيع توفر في ما لكن كجيبوتي جاجو ما أنت نلاشيس و و وغير عادي ما وتجابا مركاو نيو صدني صدانت هل ليمت والله رجبوتو dad kani wadanka u taliya walaalayaal nolol ay neegu tala galin majuto naxariisi majuto wax ummadda kan haya majuto rajibuto war waxay neey hare majite tashada wallahi wallahi san nolol ma sidani sefa in vie nolol ma wallahi wan ogahay koraanka wax neegu cunnaar xadin wan ogahay biya waxay runu wacnaad faska nolol ma haysatin dibbaani haysat takray iga siya bisan doona inaad video ku tusa haween والرسامة سوكيلة لها فرنسا فرنسا لعك ودن مركو قنية هاي أي لعك تودن كبرة تدخل جم ميزانية تودن كا أي دي بدها العجلة لغة بستيسيا سر المرة ده قالوا شيء جيم ده الفقرية مالك استوى صدقني يا مه كجرا أي جرر كي جدا بين فرنسا فرنسا لو بدك دي بدها لغة سارة فرنسا فرنسا لو دي بدها لغة سارة taaqligu xaguu ka imanaya nin kula weyn dirgo lacag baan dibada dhigaya oo ku shaqan dibada ka shaqeysinaya ummad ummadtoona baahibaay hayso dhaqaalahayga disiklibro mishaaran dadka ku goynaya ismaaciil umad sankey mondagisi wakas sankey mondagisi wakas wallahi marka hadalku haduu bato murtida halowda dowr qodob baan ka hadlay imika maxaa yiri premier fois إسماعيل عمر ما أنتوا ثلاثة غبتا إلى ما تضرب جرب معيشة تقعد هل سنتيم ندتك ما أنت مشارة لوجم فرد أنت سينكم سينكم من داعي أسمع توصل لباتن كأو جو إسماعيل عمر ما أنت واحد تمام فرد أسك لو كردي مجد واحد لو كردي مجد لعكتا ما أنت نيجو جوين يينا سبب تعالى إن نيجو جوين مجد بس كغير سامو غوفرنو جبوتي إلى يدل غبغ العق وهلم بنك مونديال كالعق جبوتي سيسيب ويستابيزي الإيكونومي دنو تربي والو بشادت ادي يو ابلاين بركا ريجبتو نو هلا فكره والله ما ترى مركي اي نفتي حقا نيغو تمت واني كا كوريكي بي حدا باهي واني بد واني فهميه واني فهميه تاكين كون نيتل اني ما فهميان ما تا انت كورانك حق دين انو ما تو حالي ريجبتو وحق با بي هنا تحدين وحق والله وحق وقت مرحله دا ادكو جبتين ان اد وحك استحدين واني حق aske baahiba talamat baahiba talal ugu ogeyn baahiba tala ninigu weersinayo baahiba tala markad axtiladin budni lu dul joogay police abdullah abdi waxa kalo ii maqalo maanta video ay xaq ku tasan sheekh rajab tinu ugu sidoon qasama waxa lii sheegay ya tawasmen tumi inu holland uu imidi pour élargir son entreprise qui sid inu ballaadiyo e diyaaradaha jet privé qis ما تتوهم وحول سعداء. سيشركة دي سوق بلارتو إنه دياري كرام ما هي. أمبيشيو حقو سعداء ولا. إيه حقه أتكسنه. إنه دياري دي جديدة يبصرو. إيماجينه فو أنت بريفي كم يسكت. حبت دياري دي. إيه مش سيد تاعي قيمه هو. دو فين سترجعوا. لا أكتر حاجة كتير مندي. حاجة كتير مندي. واكاينو كي ما أنت باهيد توجني بدر سبيات حريصين. أنا توج ما أورا كروا. وباهي تنتاني بطي واكا ما انتني نلي هاي 10% يو سيلون لي باريم دي سالير دات كمي سالير ني نيغو غيني دي لعيت ني نيغو غيري حاجه مرتا واكا تومي كو باشا لا يتن ديارت قرات ما تش قيمي انت تا وال غرني حد اوو يرتا ديارت و 30 مليون 40 مليون ديرو حتى اوو يرتا بليز ما ما غرا كري قيمو اكزاكتومون مي قف ريل مغال هاي جي بي ديفيني كومبيان سا كوتينا ديارت اي انكور بلس والديار ده وحلي سريع حبيت دوجر تاي سين كونت مليون 40 مليون يورو أفرتو كم أيه إيك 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 إنه كنا ما تجاز جانيس إنه كنا 2% 15% 20% مشارين نيو بنيا ولا جبتو نيو سدان سين ما هي والله دي مسألة نفس سدان وركي دي والله بكاء عويني لا هذا شا علم ضوين لا هلا
إلهي كجزاي سيو فتحين بكاء وجعلها ووطنية وقف ومدد جعل عبد الرحمن برخد قوت شيخ جيري شيخ بشير داهر أحمد فارح دتك وطن نمضوا أيك قوان صورنا ويك هلا أعزفت موديل اللي يرى يا والله كلام معارض كين تكبر بركة ريجي بوتون صنسمة صدني سمة أها والله سي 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 ترو ترو سي ترو حقنا هولندا ديار اللي جيب سنية نشل فيديرك ها فاري وسكون يصدح مقول قادني إني كنا ما توكس كوستيبي بدودتين والله بيه يران وين نقول يمدوا كاس هاي محي مركا محا محا إني يقول تلاقى إذا بكون ولاتين إيه فلتلاه يسوي ديني إسماعيل عمر محوم إني يقول تلاقى إذا بكون ولاتين معيشة دي وقالي إنتو إمدايلا ما تسد فابك عادي مشارن إني يقول كل يوم جتو وحي رأي القادس نيكي صدن كن صدن صدن كن أفرن كجيبوتية نيكي صدن عش السوقي أي لوجو إمدي هذا نصدن كيكم صدق كواسالة دي سميك بانك في المشاركة جيبوتي غير على بحيان الملايين صدق كيكون نيك صدق عيش السوق يماته واللوغ إمدي صدق كن محيوكا كان والان ديجا صدق كن وابقرانا جيبوتي ماته نوسين تيتا كبدد دي بريس كي باسندوي ماته يا بيلانكو بيلانكو يقول جبنا ماته تطوكني سديد كن سعودا هايه وابرسك سون ايرو بيكو سعودا ماته كبدد بيلانك جيبوتي دوري تونكم بس وقتها هاي صدقكم صدق عشو صدقكم سوقي اي صدق كل لوغي مدام حاله او تلقى لكم ولا سوي عشر بات نيوي ديني هاي صدقكم صدق عشو نيكي سوقي اي ما تلوغي مدام حاله او تلقى لكم ولا بحبا بركا ريجي بتو نيو وصدن انو لول ماهي هل لقي ديديو والله اسماعيل عمر نولو نيو متلقل نيمان كان ودك أطليا نحريس أي نيقبان إيا جعيل مجتو هدي جعيل نيقبو هنتدين اللغم باشادين هدي جعيل نيقبو فون سوفران لمير هدين العاكت ودك اللي مسارين بالعاني سيجوست بوغ أبو فغيخ لبي سنني فقري فقري داد كان قرار وحي إسماعيل عمر إيا حكومة دي سؤاي قارين أفرتن توي هرارا قرفر دا ومطلن سانو ما ملو فقري هنكو دلو لكن أيا كان مدمن ما تكلمت هذا كيف كسر حريه إسماعيل عمره هي ما راح دوت كوتر يسوي أكسو نادا ورهدي أمضي أتفخر كديشين ورهدي فخر أمضني أدومي إلهي وجراء هذه سقط سجى محوها يا عبادي إني حاربت دلم على نفسي فلا تطلوا مني وح إلهي إسكي حارتني مي مركز عادي ستين همودنا إني أتقن المنصين ضد كجريان يوم من أيام فيصل سوت الدكتور مال أي كتير ما دبا حالته ما تحجي مريس جيبوتي وأدوسي والله ما تحالد جيبوتي اللي جوجو وأدوسي ودت كان ولا أدوسنا يا ها ما أركنه ما تمرحلة جيبوتي ومرحلة عادية وأدوسي وركوا عادية هيوين وحد دونتين دها ومعارض ما وحكها الله وحد دونتين إن عمر ياري أفرت هذه ورابه كل شيء كيا ورشاكده ما تحقق جو تولاله فكر لا يسكون هايو ريج بوت ما توح أي كد ضيان فكر معها ولاله فكر ما تلا يسكون هايو إسماعيل عمر وحن كل ضج الله ما إنه فكر بمعها دبا ديدا ماشي ما بيا لبا وأنا أدونسن ينما أدونسن يصير بنجونا تطبع أنت بدن يرادو معارض كم معارض كم معارض كه هذا الكوكس واحد يا والله يا المنطقة قد يد جيبوت جون قد يد معارض بما هو كل مدة معارض كواحد كجتا وضنا ظهر مرة كل مدة معارض كواحد كجتا ماشي قف كله وقول يا هي فكر كيس هنا ديفن كرو وما لا فكر لا سكاي إنكم ما أنتم مستواها مجنون حاجة ما جونا إنك هوس لو بقول أصلا ضد كان معارض محافظ كا كل رقم حاجة جونا بجونا ما تجيبوتي على جوا وأنا أدون سنين نما أدون سنين إسماعيل عمره نما أدون سنين يا أدون ما هي جيفتين تاو إلا فهمه والله يلا ما تجبوتي وأدونس وحل الجو وقت يي دتك لا أدونسنا يي بنو جونا سدني وحران والله ما أنت مر كان أركي أنكر ينفوا مطد مساكين أو نلشي أي حالة ده أي مرة يسوع أن أركي إنه بيه ران اللوجيم ما تبيها بلاش إنه هذا ما تجبوتي بيها إنه بلاش ورد جاي ساكين توانيني كانوا وايدين هنتي دي نواك تيار ده لسه سنة يا مركا نيو
نيو نيو هذا المرض ما أنا ينتهي للنولية إنسان سدانت سدانتا سدان سدانتا إنك أنا إسماعيل عمرو يا أنتو كجرب جوتو والله مر ديرين مصيبة نقص صوت بس كتني تخوص تخو ورحضان أمضى كي تارونا إلهي كما دي تارونا إلهي واجوغا وعادل والله ما لن دير مصيرا صوصات هذا القوان كبه حياة إله الناس تربان لنا ريجو بلتونو تاني تردانت والله تاني بختيغا أيار دانتي هادو حالا ديلا دبنا دريك رسك دواي تردانت جمهوري دي جبوتي هانو لاتو شيء بكري جبوتي هانو لادا نولادا نولادا السلام عليكم.